مولانا نقی علی خان رحمت اللہ تعالیٰ علیہ کے گھر بچہ پیدا ہویا انہاں حضور دی محبت سکھائی بھی پڑھائی بھی لیکن پتر بڑا ہویا نا انہاں ایک گل نہیں کی تھی حضور دی دیوار دے پیچھے کلم نہیں سی حضور کو علم غیب ہے سی یا نہیں سی حضور فلاں چیز علم جان دے نے نہیں جان دے انہاں ایک گل نہیں کی تھی بلکہ انہوں نے منکرہ دے منہ جناب والا سامنے سینہ تان کے کھڑے ہو کے فرمایا او من کرو تسی کیڑیاں گلاں کر دیو فرمایا احمد رضا کو پوچھو میں تے کہنا وا زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں حجاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے رسالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے جناب میں چمن چمن میں سمن سمن میں بھون بھون میں دلہن صدائے مہن پیاسے منن شامن و اما تمہارے لیے کلیم و نجی وسیع و ظفی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برق و شجر یہ دیکھ و سپر یہ تاج و قمر یہ حکم رواں تمہارے لیے سبا و چلے یہ باد پھلے کہ وہ پھول کھلے کہ وہ دن ہو بلے لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے لیے رضا کی زبان تمہارے لیے اسی الحمدللہ سنت و جماعت آسی دے کہنے ہیں سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی دعوت خطاب خطیب اہل سنت حضرت علامہ مولانا جناب محمد الیاس سیالوی صاحب تشریف لے آؤں گے اور نذرانہ عقیدت پیش کرنے کی سعادت حاصل کر کے نعرہ تکبیر نعرہ رسالت ذکر رسول پاک ہے جب سے زبان پر رحمت برس رہی ہے میرے خاندان پر امید کرم سید کونین سے ہے امید کرم سید کونین سے ہے وابستہ عقیدت میری شیخین سے ہے عثمان کا خادم ہوں علی کا شہزا نسبت میری حسنین کریمین سے ہے اسلام مائدات خلفۂ راشدین و ایمان و محبت آل محمد است حمد و صلاۃ و بعد چمزوکار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آیت و سور میں الحمدللہ پیر طریقت رابر شریعت عزت ماب قبلہ پیر صابر حسین شاہ صاحب آپ دے سلانہ اور سے باقی اس تقریباً حاضر ہاں اللہ کریم کی پاک بارگاہ نال دعا کرتے ہیں اللہ کریم تہاڈا آنا میرا آنا اپنی پاک بارگاہ قبول فرمائے ماشاء اللہ تعالیٰ زیب مسجد صدارت پیر طریقت اور رابر شریعت خطیب اہل سنت پیکر اخلاص و محبت حضرت علامہ مولانا قبلہ پیر محمد قاسم چاند صاحب زیب و زینت آستانہ علی حاضہ اور جتنے میرے مسلک کے علماء کرام مقتدر ماشاء اللہ منقیب محافل آل سنت عزت ماں بھائی محمد عثمان علی حیدری صاحب صاحبزادہ والا شاہ عزت ماں پیر محمد عثمان آپ سیکھ دیا کرنے اور جتنے ماشاء اللہ تسی فلک سے ذریعے علماء کرام دی آمد اسی ماشاء اللہ ویکھیے تمام علماء کرام سنہان تشریف لا چکے نے اپنے مقررہ وقت اپنی نوکری حاضری پیش فرمان گے ماشاء اللہ تعالیٰ قبلہ پیر صاحب الحمدللہ بڑی کمال دی شخصیت نے انہوں نے حکم فرمایا کہ میں تعمیل حکم اندر حاضر خدمت ہاں اللہ کریم میرا تو تھوڑا اتنے مل بیٹھ کے ذکر اذکار کرنا اپنی پاک بارگاہ قبول فرمائے میں تھوڑے سامنے چند لمحے مخاطب ہاں بڑے نال میرے تو بعد انشاء اللہ تعالیٰ دنیا نات عظیم نام بھائی محمد ابرار حسین قادری صاحب آپ بھی نوکری پیش فرمان گے بڑی توجہ نال 2-4 معروضات میرے کو سننیاں نے تاکہ موسم تمہیں پتہ ہے جس طرح بن گیا ہے لیکن موسم کی خرابی موسم صحیح ہونا اس نال معنی نہیں رکھتا ایک عربی دا مقولہ ہے من احب شیئن فاکثر ذکر ہو جنہوں جد نال محبت ہوتی ہے جنہوں جد نال پیار ہوتا ہے وہ دا ذکر بار بار کرتا ہے یہ ذکر موسم دا محتاج نہیں موسم جیو جیو ہوئے لیکن عاشق دا کم ہے جد معشوق دا ذکر ہو رہے ہوئے محب دا کم ہے جد محبوب دا ذکر ہو رہے ہوئے پھر نائب بائیں توجہ
توجہ نہیں کرنی، ذکر کا توجہ کرنی ہے۔ اسی جس مسجد اندر بیٹھ کے اس سے پاک کے تقریباً حاضر ہاں، اچھے سے بیٹھ کے محمد و آل محمد کا ذکر کرنا ہے۔ یہ ذکر ایسا ذکر ہے کہ جس تو بڑا ذکر کوئی نہیں۔ بڑی توجہ، میں اپنی گفتگو کا آغاز کر چکے ہاں۔ رب کائنات نے کم و بیش 18,000 مخلوقات کو تخلیق فرمایا۔ اس 18,000 مخلوقات دے وچوں کسی نو بندر بنایا، کسی نو اونٹ بنایا، کسی نو گدھا بنایا، کسی نو گھوڑا بنایا، کسی نو ریچھ بنایا، کسی نو کچھ بنایا، کسی نو کچھ بنایا۔ اس 18,000 مخلوقات دے وچوں اشرف المخلوقات رب نے انسان بنایا ہے۔ کھانا دے وچوں بھی کوئی بت مت بنیا، کوئی بت پرست بنیا، کوئی ہندو بنیا، کوئی سکھ بنیا، کوئی کچھ بنیا، کوئی کچھ بنیا۔ کچھ او سن جنہوں نے رب کائنات نے ایمان دی دولت نوازیا۔ کچھ نے آدم کا کلمہ پڑھیا، کچھ نے نوح کا کلمہ پڑھیا، کچھ نے ابراہیم کا کلمہ پڑھیا، کچھ نے یونس کا کلمہ پڑھیا، کچھ نے داؤد کا کلمہ پڑھیا، کچھ نے زکریا کا کلمہ پڑھیا، کچھ نے پڑھیا لا الہ الا اللہ آدم صفی اللہ، کسی نے پڑھیا لا الہ الا اللہ نوح نجی اللہ، کسی نے پڑھیا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، کسی نے پڑھیا لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ، کسی نے پڑھیا لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، کسی نے پڑھیا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ اسا خوش نصیب تھا، اسا پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سارا پھر منگے رب کائنات نے حضور دا امتی بنایا، حضور دا غلام بنایا۔ اسی منگیا نہیں، اس تو اگے کیڑا کرم ہویا۔ ایک تے رب کائنات نے سانو حضور دا غلام بنایا، امتی بنایا۔ غلام بنا کے، امتی بنا کے سانو یزید والا سنگ نہیں دیتا، سانو رب کائنات نے حسین والا سنگ عطا فرمایا ہے۔ آج بھی جڑا دور جا رہے ہیں نا، کچھ جدو موسم محرم سی دا مہینہ ہوندا ہے تے کچھ موسم جنا والا ڈڈو تے کیڑ نکل ہوندے نے، کہندے نے او جی یزید بھی امیر المومنین سی، خلیفہ سی، وہ بھی پر حق سی، تے امام حسین نے جناب والا اقتدار واسطے جنگ کیتی ہے، آپ نے تخت واسطے جنگ کیتی ہے۔ میں کہا تو یزید کی حمایت کرتا ہے، تینوں یزید مبارک ہوئے، اسی حسینی ہاں الحمدللہ کہنے ہاں، اتھے بھی حسینی ہاں، اگے بھی سارا سنگ رب کائنات سانو حسین والا عطا فرمائے۔ اسی اور سے پاک کی تقریباً لڑا کے دعا کرتے ہیں مالک دکھی دلوں کی صدائیں سن لے، مالک دکھی دلوں کی صدائیں سن لے، ان مست حالوں کو چین دے دے، حسب نسب کا خیال کر کے اللہ بانٹ دے مناسب، یزیدیوں کو یزید دے دے، حسینیوں کو حسین دے دے۔ رب کائنات نے بن منگیا سانو حضور دا غلام بنایا، امتی بنایا۔ ساڑے نبی کیڑی شان والے نے، ساڑے نبی کس مقام والے نے، مسجد نبی دسے نے، میرے کریم آقا دے غلام آپس اندر بیٹھ کے گلا پہ کر دینے۔ ایک صحابی کہتا ہے رب دے نبی آدم بڑی شان آلے، دوسرا کہتا ہے رب دے نبی ابراہیم بڑی شان آلے، تیجا کہتا ہے رب دے نبی موسیٰ بڑی شان آلے، چوتھے بولے کہنے میں رب دے نبی عیسیٰ بڑی شان آلے۔ جدو آقا دے غلام آپس اندر بیٹھ کے ایک گلا پہ کر دینے، وہ تو میرے کریم آقا آ جاندے نے۔ آقا آئے، آقا نے پوچھا صحابہ کرام کی پہ کہندے سو؟ ایک صحابی کہندے نے آقا میں کہہ رہا سا رب دے نبی آدم بڑی شان والے صفی اللہ بن کے آئے، تجھے بولے آقا میں کہہ رہا سا رب دے نبی ابراہیم بڑی شان والے خلیل اللہ بن کے آئے، تیجے بولے آقا میں کہہ رہا سا رب دے نبی موسیٰ بڑی شان والے، چوتھے جو بولے آقا میں کہہ رہا سا رب دے نبی عیسیٰ بڑی شان والے روح اللہ بن کے آئے۔ جب آقا نے سنیا نا، آقا نے فرمایا شاباش جو کہہ رہے سو ٹھیک کہہ رہے سو۔ تو آقا نے سنیا نا، آقا نے فرمایا شاباش اسی بالکل ٹھیک کہہ رہے سو، رب دے نبی آدم بڑی شان والے، رب دے نبی ابراہیم بڑی شان والے، رب دے نبی موسیٰ بڑی شان والے، رب دے نبی عیسیٰ بڑی شان والے، سارے مقام لے کے آئے نے۔ آقا نے فرمایا شاباش میرے والے دیکھو، انا حبیب اللہ، انا حبیب اللہ، انا حبیب اللہ۔ آقا نے فرمایا شاباش کوئی صفی اللہ بن کے آیا، کوئی خلیل اللہ بن کے آیا، کوئی کلیم اللہ بن کے آیا، کوئی روح اللہ بن کے آیا، لیکن آقا نے فرمایا شاباش میرے والے دیکھو میں رب دا حبیب بن کے آیا۔ شاباش
میرے حال ویکھو میں رب دا نبی بن کے آیا ہاں اتنی شان دے مالک ساڈے کریم آقا اتنے مقام دے مالک کریم آقا اور میں عرض کراں گا اج اسی شان رسالت بھی سننے ہاں شان حسین بھی سننے ہاں حضور دے غلام دی شان بھی سننے ہاں سبحان اللہ ماشاءاللہ کہنے ہاں کیوں کہنے ہاں اے ہستیاں بڑیاں بڑیاں نے اے جناب والا شخصیات بڑیاں بڑیاں نے انہاں دے نام آ جائے زبان چوں جی سبحان اللہ نکل جاتی ہے بڑی توجہ آقا نے فرمایا اے میرے غلاموں اپنی اولاداں نو تین چیزاں دی محبت سکھایا جے بڑی توجہ اے تین میں تواڈے سامنے عرض کرن لگا تین محبتاں تسی اپنے کناں نال سننیاں نے دل وچ جگہ دینی ہے اس تے عمل کر لو گے دنیا بھی سمجھ جائے گی قبر دی حشر بھی سمجھ جائے گی بڑی توجہ آقا نے فرمایا صحابہ تین چیزاں اپنی اولاد کو سکھانیاں نے تین چیزاں دی محبت اپنی اولاد کو سکھانی ہے آقا کیڑیاں کیڑیاں رب کائنات دے حبیب نے فرمایا پہلی چیز میری محبت پہلی چیز کیڑی ہے آقا نے فرمایا پہلی چیز اپنی اولاداں نو میری محبت سکھانی ہے ہن میں تسی سیانے بندے بیٹھے ہو تہاڈے کول پوچھاں گا اگر آقا دی محبت سکھانی ہوے تے بندہ اے آکھے او جی ان کو دیوار کے پیچھے کا علم نہیں ہے او جی وہ تو کسی چیز کے مالک و مختار نہیں او جی آقا بھی ساڈے ورگے اسی انہاں ورگے اگر اس طرح دسیا جاوے تے اولاد دے دل وچ آقا دی محبت جاوے گی قدم نہیں جاوے گی میں کیا کچھ ایسے لوگ ہیں نے جنہاں لکھیا نے آقا ساڈے ورگے اسی آقا ورگے انہاں تو دیوار دے پیچھے علم کوئی نہیں او تے جناب والا کسی چیز کو جان دے کوئی نہیں اور نور نہیں بشر ہے میں کہ جی آقا دی محبت سکھانی ہے نا تے اپنے پتر نو ایک گل نہ بلکہ اپنے پتر نو اپنی گودی وچ بٹھا کے آکھ بیٹا او سورج ویکھدا پیا ہے پتر کہے گا بابا ویکھدا پیا وا تے آکھ پتر نو آکھ بیٹا کہ اس سورج نو میں اشارہ کراں تو او جناب والا واپس پلٹے گا تے بیٹا کہے گا ابا جان نہیں پلٹے گا فرما جس نبی دسی کلمہ پڑھ دیا نا اور نبی اس سورج کو اشارہ کردا ہے کہ ڈوبیا سورج واپس اثر تے آ جاتا ہے اور مدنی نماز ادا کرتے ہیں اس پتر نو اپنی گود اندر بٹھا کے آپ بیٹا اور چند پہ ویکھنا یا سبان دے ہوتے بیٹا کہے گا ویکھدا پیا وا تے اس پتر نو کہے بیٹا اگر اس چند کو میں اشارہ کراں انگلی دا اور ٹوٹ جائے گا تے پتر کہے گا ابا جان نہیں ٹوٹے گا فرمایا بیٹا جس نبی دا اسی کلمہ پڑھدے ہاں جس نبی نو اسی منتے ہاں جس نبی دی غلامی دا پٹا اسی اپنے گل کر پایا ہے اور نبی ایسا نبی ہے جیڑا نبی مکے اندر کھلو کے مدینے اندر کھلو کے اور نبی اشارہ کرتا ہے چاند تو ٹکڑے ہو جاتا ہے اور نبی اشارہ چاند کو کرتا ہے چاند تو ٹکڑے ہو جاتا ہے ایتھے روک کے میں جملہ کہاں گا میرے کریم آقا نے انگلی دا اشارہ کیتا اشارہ کرن دی دیر سی چاند تو ٹکڑے ہو گیا میں کہنا چاہنا ہوں میرے نبی دی انگلی دی طاقت ہے کہ چاند تو ٹکڑے ہو جاتا ہے کہ آقا دی انگلی دی یہ طاقت ہے ہاتھی کی طاقت ہوگی کہ میرے کریم آقا دے ہاتھی کی طاقت ہے آقا دے بازو دی کی طاقت ہوگی کہ میرے کریم آقا دے بازو دی طاقت ہے کریم آقا دے تاندی کی طاقت ہوگی کہ کریم آقا دی تاندی کی طاقت ہے حضور دے پانچ تاندی رکھ رہا ہوں کی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماشاءاللہ سجادہ نشین آستانہ علیہ دوٹا زمر شریف فیری طریقت رہبر شریعت آپ شارع حکومت صاحبزادہ بیر محمد عمر فاروق حیدری صاحب تشریف لے آئے میں آپ کو سبھی میں قلب نال خوش آمدید جناب ثنا خان مصطفیٰ سرزمین گجرات کا خوبصورت نام ابرار حسین چشتی صاحب تشریف لے آئے میں خوش آمدید ماشاءاللہ ماشاءاللہ پیرے طریقہ دورہ شریعت نظم آپ شارعی حکومت پیر عمر فاروق حیدری صاحب سجادہ نشین آستانہ علیہ آزاد تشریف لائے جیسے اپنی اولاد کو محبت سکھانی ہے حضور دی اپنے پتر نو اے آ پتر اسی تھک سٹیے کہ ساڈے تھک دے اندر جراثیم نے وبا ہے میرے کریم آقا اپنی دعا پہ دان پھینک دینے رب اس کو شفا بنا دیندا ہے جس پانی اندر جاندا ہے وہ پانی شفا بن جاندا ہے اگر اپنے پتر نو محبت سکھانی ہے حضور دی پھر پتر نو اے آ پتر جڑا نبی لوبیا سورج موڑے
اس ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਆਖਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਜੰਨ ਨੂੰ ਤੋਂ ਟੁਕੜੇ ਕਰੇ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਆਖਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਲੋਹਾ ਦਾਨ ਫੈਂਕੇ ਤੇ ਜਨਾਬ ਵਾਲਾ ਪਾਣੀ ਐਸਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਜਿਸ ਅੰਦਰ ਸ਼ਿਫਾ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਦੱਸ ਤੇ ਅਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਿਸ ਘਰਾਣੇ ਅੰਦਰ ਪਲੇ ਆ ਜਿਸ ਘਰਾਣੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ ਆ ਇਹ ਘਰਾਣਾ ਵਲੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ ਘਰਾਣਾ ਹੈ ਅਸ ਇੱਕ ਸਾਡਾ ਘਰਾਣਾ ਐਸਾ ਘਰਾਣਾ ਹੈ ਅਹਲੇ ਸੁन्नत व जमात अल्हम्दुलिल्लाह रब दे रब्बे कायनात दे तमाम वलियां नाल मोहब्बत करने वाले ऐसे हैं और असीं दे सुन्नत व जमात अल्हम्दुलिल्लाह हुजूर दे यारां दे भी नौकर हां हुजूर दी आल दे भी नौकर हां ते हुजूर दी उम्मत दे तमाम वलियां दे भी नौकर हां ते साडे जेड़ा घर अंदर बच्चा पैदा होंदा है असीं उहनूं हुजूर दी मोहब्बत पढ़ांदे भी हां ते सिखांदे भी हां ते जनाब वाला इस दी एक झलक मैं तुहाडे सामने रखना चाहना वा मैं अर्ज कर रहा सा कि हुजूर दी मोहब्बत अपनी औलादां नूं सिखाणी भी है पढ़ाणी भी है जिन्ना जहाँ वाला साढ़े घर अंदर पैदा होए बच्चे मौलाना नकी अली खान रहमतुल्लाह तआला अलैह दे घर बच्चा पैदा होया उन्हां हुजूर दी मोहब्बत सिखाई भी पढ़ाई भी जदों पुत्र बड़ा होया ना उन्हां एक गल नहीं कीती हुजूर दी दीवार दे पिछे कलपनी सी हुजूर को इल्म गैब है सी या नहीं सी हुजूर फलां चीज़ इल्म जानदे ने नहीं जानदे उन्हां एक गल नहीं कीती बल्कि उन्हां ने मुनकरां दे मुंह जनाब वाला सामने सीना तान के खड़े होकर फरमाया ओ मुनकरो तुसीं किहड़ियां गल्लां करदे हो फरमाया अहमद रज़ा को पूछो मैं ते कहना वा ज़मीनो ज़मान तुम्हारे लिए मकीनो मकान तुम्हारे लिए चुनीनो चुना तुम्हारे लिए बने दो जहां तुम्हारे लिए दहन में ज़ुबान तुम्हारे लिए बदन में हजा तुम्हारे लिए हम आए यहाँ तुम्हारे लिए उठे भी वहाँ तुम्हारे लिए इसालत कुल इमामत कुल सियादत कुल अमारत कुल हुकूमत कुल विलायत कुल खुदा के यहाँ तुम्हारे लिए जिना में चमन चमन में समन समन में भवन भवन में दुल्हन सदाए में हन ऐसे मनन अमन अमा तुम्हारे लिए कलीमो नजी वसी हो जफी रसूलो नबी अतीको वसी गनीयो अली सना की जुबान तुम्हारे लिए ये शम्सो कमर ये शामो सहर ये बरको शजर ये देखो से पर ये ताजो कमर ये हुक्मे रवा तुम्हारे लिए सबा वो चले ये बात फले ये वो फूल खिले ये वो दिन हो बले लेवा के तले सना में खुले रज़ा की ज़बान तुम्हारे लिए रज़ा की ज़बान तुम्हारे लिए असीं अल्हम्दुलिल्लाह सुन्नत व जमात आसी दे कहने हां सबसे औला हो आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी और दूसरी चीज एक चीज आका ने फरमाया अपनी औलाद को मेरी मोहब्बत सिखानी है दो चीज आका ने फरमाया अपनी औलाद को मेरी आल दी मोहब्बत सिखानी है सुभान अल्लाह ये आल दी मोहब्बत सिखानी होवे तुसीं सियाणे बंदे बैठे हो बंदा ए आके यजीद भी शहजादा सी हुसैन भी शहजादा सी नऊज़ बिल्लाह हुसैन बागी सी हुसैन इक़्तिदार वास्ते गया तख्त वास्ते गया मैं क्या केड़े तख्त की गल्लां करदा है ताज तख्ते सिकंदरी पे वो थूकते नहीं हैं अरे बिस्तर लगा हुआ है आका जिनका तेरे गले में बड़ी तवज्जो फरमाया दूसरी चीज अपनी औलाद को मेरी आल दी मोहब्बत सिखानी है आल दी मोहब्बत ऐसा एक घराना लजपाल है करीम आका अलैहिस्सलाम ने फरमाया हर चीज़ की कोई ना कोई बुनियाद होती है फरमाया इस्लाम की बुनियाद दो चीज़ें ने एक मेरी आल दी मोहब्बत है एक मेरे असहाब की मोहब्बत है फरमाया इन दोनों ना तुसीं वाला पकड़ी रखना है और अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु आप रावी ने करीम आका ने फरमाया अल्लाह नाल भी मोहब्बत करो मेरे नाल भी मोहब्बत करो और मेरी आल नाल भी प्यार करो पूछया कि आका अल्लाह नाल प्यार क्यों करिए फरमाया इस तो करो दोनों रिज़्क देता है आका तोड़े नाल प्यार क्यों करिए अगर फरमाया मेरे नाल इस तो प्यार करो क्योंकि मेरे नाल अल्लाह भी प्यार करता है आका थोड़ी आल नाल प्यार क्यों करिए करीम आका ने फरमाया मेरी आल नाल इस तो प्यार करना है क्योंकि मैं आल नाल प्यार करना वा मेरे हुजूर रसूल के गुलामों ऐसी कोई घराना है ऐसा लहबाल घराना है हुसैन कौन है हुसैन ओए जिहड़े तशरीफ लियाउंदे ने मेरे करीम आका नाम खुद रखदे ने गुड़ती मेरे करीम आका खुद अता फरमाउंदे ने मेरे करीम आका अपने नवासे हुसैन को कंधियां ते सवार करके मदीना दी गलियां अंदर सैर कराया करदे ने और करीम आका फरमाया अल हसनो वल हुसैनो सैयदा शबाब आदम जन्ना फरमाया लोगों सुन लवो मेरा पुत्र हसन मेरा पुत्र हुसैन ये दोवें जल्दी जवाना दे सरदार ने और मेरे करीम आका अपने दोवें शहजादियां हसनैन करीमैन नु अपनी गोद अंदर बिठा के रब दी बारगाह अंदर दुआ करदे सन मौला मैं इन्हां दोवां नाल प्यार करदा वां तू भी इन्हां दोवां नाल प्यार कर और जेड़ा इन्हां नाल प्यार करे तो उस नाल भी प्यार करना है करीम आका ने फरमाया
سر تو لے کے سینے تک امام حسن مجتبی میرے کریم آقا دے در مشابہت رکھتے سن اور سینے تو لے کے پیروں تک میرے کریم آقا دے نواسے حسین کریم آقا نال مشابہت رکھتے سن اعلی حضرت تاجدار بریلوی دا شعر پڑھ کے میں اپنی گفتگو نو وائنڈ اپ کراں گا اعلی حضرت فرماندے نے ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک حسن سبتین ان کے جاموں میں ہے نیما نور کا آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اے نور تیرا سب گھرانا واخر دعوانا